محترم شرکائے اجلاس، اب میں درجہ عربی ششم کے ایک طالب علم عزیزم حذیفہ نانا پنڈاوی سلمہ کو دعوت اسٹیج دیتا ہوں کہ وہ آئیں اور اپنی متعین کردہ روایت میں نور مبین کی تلاوت فرمائیں۔ فرع ثانی مساہم نمبر 5 حذیفہ نانا پنڈاوی۔ عبد المتین میرجوی کے لیے قاری تنویر کی طرف سے 300، ادریس شولاپوری کی طرف سے 500، سلیمان ڈابھیلی کی جانب سے 200، ان کے محترم دادا صاحب کی طرف سے 1000، ارشد میرجوی کی طرف سے 200، مجموعی 2700 کی رقم نقد موصول ہوئی ہے۔ حمزہ و ناصر کی طرف سے قلم اور متعدد احباب کی طرف سے عطر کی مختلف شیشیاں موصول ہوئی ہے، فجزاہم اللہ عنا احسن الجزاء۔ اس کے علاوہ 3 مصحف شریف موصول ہوئے ہیں جس پر لکھا ہوا ہے ہدیہ من جانب یاسر میرجوی برائے رضوان دیواوی۔ آ کر اپنا انعام حاصل کرے بھائی، جلدی جلدی۔ رضوان دیواوی۔ مساہمین کو آگے بیٹھنے کے لیے کہا ہے، جو پیچھے بیٹھے ہیں مساہمین آگے آ جائیں۔ ماشاءاللہ۔ ہدیہ من جانب یاسر میرجوی برائے عبد المتین میرجوی، ہدیہ من جانب یاسر میرجوی برائے صدیق کولہاپوری۔ صدیق جی، ایسا لگتا ہے کہ انعام کا مانسون اٹھ رہا ہے اب۔ جی جی حضرت۔ ہمارے معزز قاری سعید صاحب بھریوی کی طرف سے بھی ایک پرچی موصول ہوئی ہے، اس پر لکھا ہے تمام مساہمین کے لیے قاری صاحب کی جانب سے 1000 روپے اور ان کے کسی متعلقین میں سے کسی کی طرف سے تمام مساہمین کے لیے 2000 روپے ہیں۔ اللہ تعالیٰ قاری صاحب اور ان کے متعلقین کو بھی جو ہے بہتر سے بہتر بدلہ عطا فرمائے۔ آمین۔ بہت اچھا، ماشاءاللہ۔ سعید بھائی حیدرآبادی کی طرف سے مزید 500 روپے موصول ہوئے ہیں چوتھی مجلس کے مساہمین کے لیے، یعنی آئندہ جو مجلس ہوگی مغرب کے بعد سعید بھائی نے ابھی سے جو ہے اس کا اعلان کر دیا ہے اور رقم بھیجی ہے۔ جزاہ اللہ عنا احسن الجزاء۔ جی شروع کیجئے بھئی، یہ صدیق کا انعام اٹھائیے۔ تشریف لائیے۔ أنا أقرأ برواية خلاد عن سليم عن حمزة زيات الكوفي من طريق ابن شنبوز عن ابن شاذان من كتاب الشاطبية۔ اخیر میں رحمہ اللہ بھی کہا کرو۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صاد والقرآن ذي الذكر۔ بل الذين كفروا في عزة وشقاق۔ كم أهلكنا من قبلهم من قرن فنادوا ولا تحين مناص۔
وعجبوا أن جاءهم منذر منهم وقال الكافرون هذا ساحر كذاب. أجعل الآلهة إلها واحدا إن هذا لشيء عجاب. وانطلق الملأ منهم أن امشوا واصبروا على آلهتكم إن هذا لشيء يراد. ما سمعنا بهذا في الملة الآخرة إن هذا إلا اختلاق. أأنزل عليه الذكر من بيننا بل هم في شك من ذكري بل لما يذوقوا عذاب. أم عندهم خزائن رحمة ربك العزيز الوهاب. أم لهم ملك السماوات والأرض وما بينهما فليرتقوا في الأسباب جند ما هنالك
فليرتقوا في الأسباب جند ما هنالك مهزوم من الأحزاب. كذبت قبلهم قوم نوح وعاد وفرعون ذو الأوتاد وثمود وقوم لوط وأصحاب الأيكة وثمود وقوم لوط وأصحاب الأيكة أولئك الأحزاب إن كل إلا كذب الرسل فحق عقاب. إن كل إلا كذب الرسل فحق عقاب. وما ينظر هؤلاء إلا صيحة واحدة ما لها من فواق. وقالوا ربنا عجل لنا قطنا قبل يوم الحساب اصبر على ما يقولون. واذكر عبدنا داود ذا الأيد إنه أواب. إنا سخرنا الجبال معه يسبحن بالليل
كل له أواب. وشددنا ملكه وآتيناه الحكمة وفصل الخطاب. وهل أتاك نبأ الخصم إذ تسوروا المحراب إذ دخلوا على داود ففزع منهم قالوا لا تخف خصمان بغي بعضنا على بعض فاحكم بيننا بالحق ولا تشطط واهدنا إلى سواء الصراط. إن هذا أخي له 99 نعجة ولي نعجة واحدة فقال أكفلنيها وعزني في الخطاب. فقال أكفلنيها وعزني في الخطاب. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا. إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق. إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد. لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب. إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب. فاستفتهم أهم أشد خلقا أم من خلقنا إنا خلقناهم من طين لازب. بل عجبت ويسخرون وإذا ذكروا لا يذكرون. صدق الله العظيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد نجينا بني إسرائيل من العذاب المهين من فرعون إنه كان عاليا من المسرفين ولقد اصطرناهم على علم على العالمين وآتيناهم من الآيات ما فيه بلاء مبين. إن هؤلاء ليقولون إن هي إلا موتتنا الأولى وما نحن بمنشرين فأتوا بآبائنا إن كنتم صادقين. صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفزي وقرأ على ابن غلام الفرس وقرأ على أبي داود سليمان بن النجاح وقرأ على الداني. قرأ الداني بها على الشيخ أبي الفتح فارس بن أحمد الفارسي وقرأ على السامري وقرأ على ابن شمبوذ وقرأ على ابن شاذان وقرأ على خلاد وقرأ على سليم وقرأ على حمزة زيات الكوفي رحمهم الله تعالى. माशाअल्लाह। अल्लाह ताला अज़ीज़ हुज़ैफ़ा की क़िराअत को शरफ़ कबूलियत बख्शे और हुस्न सौत की बेशबहा नेमत की मज़ीद क़द्रदानी उन्हें नसीब फ़रमाएँ।